نماز تہا یاں، احساس کو کہ چیزے درات، آپ قطرہ ای، گڑا اشی حکم چی؟ وسوسہ مردم ببچیت۔ وقتی کہ تو یقین نہ ہے یا کہ غالب گیشتر گمان تئی اے نیمگا نشتا کہ چیزے درات، اس کا شک بیگائیں، محسوس بیگائیں، گڑا اشی واسطہ وتی نماز مپروش، وتی نماز صحیح ہے۔ بلے اگاں تو یقین بیتا کہ چیزے ترا آپ دراتکا، گڑا اشی حکم ہمشیں کہ تو پدا دزماز بگر و ہما جاگہ کہ پچاں لگتگ، آہاں بشود و پدا وتی نماز بکن۔ بلے اگاں اے انچیں بیماری ایت کہ آ ہر وقت ہستیں، دائما ہستیں کہ ترا ہچ فرصت نہ داں، گڑا اشی حکم ہمشیں کہ ہر نماز واسطہ دزماز بگیپت و بیتکاں یک پچے، یک چیزے انچی ببندی کہ آئی اے پیشاب دگہ جاگہ مہ لگیت، تو آ نماز بوانی۔ ہر نماز واسطہ دزماز بگیپت و نماز بوانیت۔ اے ہما بیماری سبباں اگاں کہ آ دائما ہستیں، آئی چہ منقطع نہ بیت۔ بلے اگاں برے برے ہنچیں خیالے اتک اور پکا بیت کہ واقعی چیزے دراتکا، اگاں پکا یقین ہے، گڑا آ در بیتیں اور پچاں وتی بشودی ہما جاگہ اور پدا نماز بوانی۔ اور اگر یہ یقین نہیں، صرف محسوس کاں، شک کاں، گڑا نماز تہا در میتیں۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد۔